cabdullaahi almuzani dulbijaadey ninka la yidhaahdo labada go saaxiibka ah cabdullaahi almuzani laqad naadat idunyaa dalbijaadayn fa asama udunayhi can simaaci aswaatiha wa aqbala cala alaakhirati yadlubuhaa min kulli sabiil. Laqad naadat idunyaa, adduunya ayaa dhawaaqday dalbijaadayn bay u dhawaaqday fa asama udunayhi labada dhagood ayuu ka dabooshay can simaaci aswaatihaa dhawaaqeeda inuu maqlo wa aqbala cala alaakhirati aakhira ayuu qaabilay yadlubuhaa xaaluu dalbaya min kulli sabiil wadda kasta uu ka raadinayo wadda kastuu u marayaa aakharo. Calaa yamiini raakibi ninka raakibka ee gaadiidka saaran dhinaciisa midiga raakibkaasoo min almadiina kharaja yacni kharaja kasoo baxay min almadiinati madiinadii almunawara ilaa makata almukarabana u socday jabalun buul baa ahaatay akhdarul safuuxi yacni korkeeda kore iyo saanqaafkeeda kore uu yacni cagaaran yahay yacni waa buur weyn oo dusheeda kore markaad fiiriso ay qurux badan tahay oo ay aada u cagaaran tahay jabalun akhdaru safuux nadiiru duraa baarkeeduna uu ifayo waarifu dilaali harkeeduna uu dheer yahay oo geedo waaweyn baa ku yaallo yudcaa lagu magacaabo oo jabala warqaan warqaan baa la yidhaha jabalkaas. Wa kaana yaskunu haada aljabala yacni buurtaas waxaa dego oo degaanay u ahayd badnun qabiil ayaa dego oo yacni qoys baa dego min buduuni qabiilati muzayna nimanka reer muzayna la yidhaha qoladooda ka mida waay fii shicbin bay degayaan fii shicbin gol oo min shicaabi dalika aljabali buurtaas iyada ah yacni golaheeda ka mida iyo wadooyinkeeda alqariibi min yasriba magaalada madiinana u dhow yaa wulida la dhalay cabdulcuzaa ninka cabdulcuse la yidhaahdo binu cabdi nahamin almuzaniy ree muzani loo nisbeeyey liabaweyni laba waalid baa dhalay aabbii hooyo faqiirayni waxba aan haysanin oo faqiira waay waqad kaana miilaaduhu dhalashadiisu waxay ahaatay qubayla madlici nuuri nuurkii intuuna soo bixin oo soo dhalanay fii makkata almukarama bizamanin yasiirin zaman yar yacni ka hor intaana yacni nabiga bicsadiisa calayhi salaatu wasalaam maka aan la soo saarin wax yar ka hor ayuu dhashay ninkaas kayra anna yadalmanuuni geerida gacanteedii maa labisad maysan nagaaninoo an ikhtaramat yacni inay goysay oo waalida difli waayo yacni canugaa yarka a waalidkiisa ayay la tagtay way an ikhtaramat istaasalad wahalakad waay way halaagtay oo yacni waalida difli canugaa yarka a waalidkii almuzaniya ee reer muzani loo nisbeeyey wahuwa asagu lam yadruj weli asagoon tilaabo qaadin bacdu asagoon tilaababa xataa gaarin ayuu waalidkii dhintay wey fataxaalafa calayhi waxaa isugu yani ku heshiiyey dushiisa fataxaalafa calayhi yacni waxaa isugu yeeray yani isugu ku heshiiyey oo isugu yeeray dushiisa alyutmu agoonnimo iyo balfaqru yaa labadii isugu timi isagoo awalba labadii waalid oo dhashay laba waalid oo faqiira ahaayeen haddana waa dhintay waalidkii baa dhintay waxaa marka isugu yimid oo taxaalufka yacni waxa weeye waxaa ku kulmay dushiisa alyutmu agoonnimo iyo walfaqru faqri yaa labadiiba isugu yimid laakinahu kaana lidifli lyatiim laakinahu kaana lidifli canuga waxaa u sugnaaday alyatiimi agoonka alfaqiiri camun adeer buu lahaa calaa xadin kabiir dheef weyn yacni ay u sugnaatay oo ku sugan calaa xadin dheef ku sugan kabiirin weyn oo min farwati lghina qaninimo aada u weyn yacni min wuscati alghina waay qaninimo yacni aada u weyn iyo wabastati alcayshi nolol waasaca adeer ku sugan oo yacni ku noolo hanti leh ayaa adeer u ahaa ninkaas walam yakun licammihi adeerkiina uma sugnaani haadaa oo kana waladun walad waladkaasoo yuzayinu xayaatahu noloshiisa qurxisa waay adeerkaa xoolaha badanna wax ilmaa ma leh ow amase caqibun male owlaadoo yarisu amwaalahu maalkiisa dhaxlayo fa uulica waxaa aada loogu mamanaysiiyo la jeclaysiiyey bibni akhiihi walaalkii wiilkiisii asakiiri ee yaraa wa anzalahu wuu dejiyey min nafsihi naftiisa iyo wa maalihi manzilata alwaladi canuga manziladiisa min abiihi aabbihii uu jooga waay shaba alghulaamu wiilkii wuu barbaaray almuzaniyu fii axdaani jabali warqaan yacni buurta warqaan la yidhaahdo yacni hoosteeda ayuu ku barbaaray ayahay almuuniqati almuzirati oo ifaysa oo quruxda badnayd almuuriqati yacni oo yacni aadka u quruxda badnayn oo la fiirinayo waay buurtaas yacni meel degaan aada u wanaagsan bay ahaydoo yacni waa jabal qurux badan oo aada u fiican buu ahaa fa khalaca calayhi labasa calayhi wuxuu u xidhay jabalkiibaa wuxuu u xidhay wiilkii fa khalaca
أي لبس وحر ألبس عليه وحر الجبل النضير بورتي يعني قروح ذا بدني ذا إفيسي رقة أو من رقتي يعني قروح قروح دي سكمل ذا وأسبق عليه دشي سوحو كشوي سفاء أو من سفائه بورت وناجيدي يعني ماشى وناكسناه عنق وكسو كري يا وحو النقد مرك إنه مناسب النقد إن مال في عن كسو كري مال جبيب هو قروح بدنه آدو وناكسن وي مرك أسو وح قروح بدن مو النقد مر على مرك وصو بحب عنقي فنشاء هو برباري عنقي مرهف الحس حاله أسو قرشدي سو تام تاي صافي النفس نفتي سو أي نظيف تاي نقي الفدرة خلقدي سو خلقدي سو يا أور كيسو وآدو وناكسن فكان ذلك أرنتا وحين نقطه سببا آخر السبب كله سبب كله أي نقطه لأن يزداد عمه أذيرك إنه زياسده ولا عم به جعل وجعله عنقي مر هذا مركو صباح يا صاكر أي بونين قرح بدن وآد هو ناكسن وأخيل قدي سئي أبورك سئي نفتي سب أي ناكسن تاي هو نقطه مر يعني سبب لبعض بين نقطه مركز وأذيرك وآد أسي جعل هذا ويلك سي جعل هذا إياه وإيثارا له إنه الضارة وحلا أركب أسيا كهر مريوان وعلى الرغم من أن الفتى المزني قد بلغ مبلغ الرجال وعلى الرغم من أن الفتى المزني عنق يراء ويلك يراء دلن يراء ريم مزني يعني أسقو قاري بوليه قد بلغ يعني مد قاري ويهي مبلغ الرجال فإنه أسقو لم يسمع موسى مقل بالدين الجديد لكن دينة عصوبة يعني دينة إسلام كا ولي موسى مقل ولم يصل إلى علمه علمه سمجار شيء شيء ومن أخبار صاحبه صاحبك أخبار تيسى محمد بن عبد الله صلوات الله وسلامه عليه أنك والله صاحب دون هذا وقد استدال ذلك أرنت أويت إراتي وقال شلا أنت دين تأيس سوء قارين وحبه أوسكو أغين أيات إراتي حتى سعيدة يطرب إلا ومدينة إلا أي كل بانتو بيومها مال كذي المبارك بركيسنا الأغرر او افتيمي الذي يوم كاسو قدم فيه الرسول الاعظم وصوغ عليه صلى الله عليه وسلم مزني لو نسبي يتتبع انه راعي اخبار الرسول الكريم رسولك وناسنا اخبارتي صلوات الله وسلامه عليه وهو يتسقط احواله يعني اواد الرادنيو يعني يتحسس ويبحث وعاد باريا الرادنيا وباريا احواله نبي احواشيس حتى انه اسو كثيرا ما إن بدن بوكان وحو هذا يمكث متكن نقاده صحابة النهاره طول النهاره مال كيسيو إذل بوحو جوغيا على جانب طريق وضد الدين عاده وضد المفضية قاريس إلى المدينة مدينة ليسأل الذاهبين كوة تغيو إليها مدينة أصعد إنو سؤاله إيا والقادين كوة كسوك الله هي منها مدينة تتك كسوك الله هي وصبحي كسوك الله هي غادين يعني وعائدين والوفا سركرا الغادين يعني أي ذاهبين قدوة أرورت كوا كسوك الله أيوة وقدوة عادية كوا كسو جرمادة يصبح كسوك الله أيوة منها مدينة إنو ويدية واي سؤال الملهوفي مدآد أجعل أو كم من سؤالي سي عن الدين الجديد دين تعصبية وأنساري أتباع دي سجعلوا يا والنبي النبي أخبارتي سألك يعني والنبي النبي جعل الكريم وناكسنا صلى الله عليه وسلم يا وأخباره إلى أن شرح الله إلى إلهي يعني أشرح صدره لابتيس الظاهرة ونكسر للإسلام وفتح قلبه قلبك سبا إلهي أفري القضاء عصبابا لأنوار الإيمان إيمان كأنوار تيس فشهد وحقر أن لا إله إلا الله وأن محمد رسول الله وذلك أرنت أمركه يعني إيمان كإسلام نبدا والله إيمان أيه يعني إسلام أيه وحي آتي قبل أن تكتحي لعينا لبدي سئن روضين تينكو إن دكولن بمرأ الرسول النبي أركتديس صلوات الله وسلامه عليه أو تنعم أيسا النعم أيسا أذناه الذي سدقه بسماع حديثه نبي حديث كيسين ودق يستوى فكان وحو أهذا ننك هذا البجادين لدى عبد الله المزني وحو أهذا أول امرئ قفكي أقوه الرئيو يسلم إسلامي ومن بني قومي كمد في جبل ورقان قال الذي تلكيس هيدا يعني ريم مزني الأورنج ريم من مزين كمدها بورت ورقان لدى الدقي جري نين إسلام أسا أقوه ري كتم الفتاة ويلك يرى دلي يرى ذا وقري المزني إسلامه إسلام مديس عن قومه بوكقري عامة رمان وعن عمه أذيركين وكقري خاصة وجعله وحوقد قال يخرج إنه بحي إلى الشعاب نائية إلى الشعاب بوبحي قال له أن نائبة فقيد أن نائية فقيد
شعابك وحالي لا طريق بين الجبلين يعني وضد بور تدحل إذا مرة يسألك يعني كيف وشنا يسوا أيالي لا مل دوره الله ببور تدحل الله قل وسك جليا ليعبد الله إله إنه عابد عز وجل في أكنافها دنعي هذا بعيد الحال يهمت كفقه عن أنظار الناس ذاتك يعني إن ده يفير هذا حاله كفقي وكان وحو هذه ويل كاسو يترقب متسقي بلهفة يعني ممنان إيا وشوق جعال اليوم مال بوسقي الذي مال كاسو يسلم فيه وإسلام يعمه أذيركي ليتمكن إني أسرودو أمك صدى من إعلام إسلامي هاسقن إنو إسلام نبدي سموجي ومانتا كلغيس إنو إرادوان إسلامي بحوغا كبغيايو وحسوغا يا أذيركا كل بدينتا وقادن دونا يددكو أي وضاقاتين يعني إسكا سقبولي إنتا إسلام نمدا دقرسو أي ولا يمضي إنه تجوء مركب بصحبتي صحبتي إنه أذيرك راعه إلى الرسول الرسول كان أورع صلوات الله وسلامه عليه بعد أن غدا مركو النقضي أي بعد أن غدا أن صار مركو النقضي الشوق عشقي إلى لقاء النبي نبي قال لكل إنك يسوي عشقي صلى الله عليه وسلم يملك من هنا عليه دشي قلبه وقلبه وهو يشغل شغلنا يمن حقي سلبه عقلي سرنا نبي قال لكل إنك يسوي بلجرة هلك قارمات ولا كل مدون تنا بيعرف كده ولما وجد الفتى ويلك دلن يرى مركو هلي المؤمن المؤمن كا أن صبره صبر كيس فقد ضال إنه ديرا وحبذا بوسوغي أوسوغي أذيركي نن الإسلام لماذا أوسو جيدا بما وأن عمه أذيركي بعيد عن الإسلام إسلام كإنه كفقي هاي مركو أرك وأن المشاهد مشاهدي ودقاليه مع رسول الله صلوات الله وسلامه عليه تفوتوا إنه كتغيس واحدا بعد واحد ما الأرك دقال بارعي سنة اللي بادقال كلا رعي سنة مشاهدي يعني قف شرفت كوي أنا لهاي درجة كوي لهاي وردم بواتجيان آي حزم أمره وأمر كيس بوقع أنصدي تفوتوا واحدا بعد آخر مشاهدي وردم بواتجيس وكل بمد بعد عافية سوما حزم أمره وأمر كيس بوقع أمي مركز بوقع أنص قام بوجاري مركز غير قافل حال يمده الماسن غيرك عن عواقب ما أقدم عليه وحاء صمينا يعربت هذانا ننهي الماسن ما هدو شاقة أرنتا أو أذيركي أشاقة يتلكي سدو أشاقة يعني عاقبة دهدو إنه يدفك إيمان دونتنا ننهي الماسن ما وكوتا لقلسين وحي إقاقب سنبا إقاقب سدو لي وانقليا وان موجينا جايس لنمذي غير قافل حال يمده الماسن غيرك عن عواقب ما أقدم عليه وحاء قلي إذو دوني إنه يعني دحقلو عربتي سدنبا يعني وحك إيمان دون ننهي المنصر ما وأقبل على عمي أذيركي بصوقة بلي وقال وحي لي يا عم أذيرو لقد انتظرت وانسوا إسلامك إسلام لماذا هذه دويلة وحبدا حتى أن فينا صبري صبر كي لا أرمى فإن كنت هداتا يترقب مذجعل في أن تسلم إن هذا إسلامته وهو يكتب الله لك وكوق رأس عادة الليبان فنعم ما تصنع واحد سمي سيبا نعم له سود له فلت آه تفضل وإن كانت الأخرى مدك لهديتا يقولين إسلام لماذا هذا أجيدين أي فأذن لي أنك إيه إذن من أن أعلن إن ظاهري إسلامي إسلام لماذا إذا بين الناس تذكر حدوث هذا بأنه شهادتين كيف أنك قرية تذكر حدوث إيه إذن أرين داس ما كادد ما إيسنسيقينو كلمات الفتاة ويلك يعني دلي يردها كلمة هذا الكيسي تلامسوا إن إتابة أدني عمه أذيركي لماذا يسردقوه حتى استشاد إلا أبوذي قضبا عرو وهريبا حتى استشاد إلا أهريب استشهد غضبا عرو الله ري وقال وحير اقسم باللات والعزى لات يعزى ان كدارن يا الا ان اسلمت هداد اسلامته لانزعن وان كاسيب يا ميدك لانزعن ميدك غعنت هذا وحان كاسيب يا كبخينيا كل شيء ان شيء كلي كنت انا هذا يعديته لك ان كسي وحات كبربارتي انت كل اكاتي دنعياك وحولهيغي ودغت ان هذا سلين ابا او كاغ دمنني وحا لا وحي غعنت هذا كجيرو دن وان كا قادي كو ولا أسلمنك وحنكو ديبا يا قعنت كو قلنا يا للفاقة قاجو أيان قعنت كو قلنا وحالا وحن يعني قعنت كو جنو دن أنا كسي مركان كاقادو قاجان كو ديبا يا مركا قعنت كو قلنا قاجا كلو ريقس يا فغري ولا أتركنك وانكاتك يا فريسة حالتي للعوزي والجوع آي أذيقو أوه يعني وانكاتك يا بوليها إن هذا نقطه مكان ونقطه للعوزي يعني احتياجه وافاقه يولجوع قاجه أي إن هذا مرجع ونقطه ماشي هذا مكان كهذه النقط أيان كهاجتك يا بول فلم يحرك موسى دقاجن إن هذا تهديد وتهديد كأي جودجاس في الغلام المؤمني ويلك مؤمن كساكنا
شيء حصلونا مرك ورا قلبي جيسي حصلونا إسلام كي يعني ماذا كحصلونا مرنا موسى دقاجن وح يعني وحبكم أي نغني وحول بنك هاق عذنا ياداس وحبكمون يعني كمون بدلين ولم يفتت ولم يفتت آهي موسى لعيفين ولم يفتد موسى لعيفين من عزمه قصد كيسي شيئا وحمانا كما لعيفين وحبك كما بدلين قدي أضيق وقديو فاستعان عمه أذيرك وكال ميستي عليه ويلك وحوكال ميستي بقومه طلقي ودن بكبر يوك عليه ويلك انك عانتي دوك بحايا ودين تاني ودن بكتك يو مركاسو قلدي بوكو يري وضع ايف فهبو ويبوذين ويسوكعين يهربونه آيهي أي يرهبونه أيقو عبسيني ويرقبونه مرنا حوغا رجقليني وبوريني مروي عبسيني يانا وحيليه دبع لك المدون داي عقابة ذك وانكذلين مرنا يرقبونه ويبوريني يانا دين تالي دين كفي عن مجرئي حقياتك أقوقتك إساي أديرك محاذو خلاف إساي مرنا حوغا ويترقبيني ويسقود دريان تهديد يترقب وضفقوه وحي قدقلا يهددونه إني هنددين ويتوعدونه أي أقودينيان فكان وحو هذا يقول له مدعي هذا افعلوا سميا ما شئتم وحا دونتان فأنا أنقو والله بان كل داردين متبع محمد من راعي وطاركوا وان كتغيوا عبادة الحجار دقح عابدو دي سنو وان سكتغيوا وحا دونتان سميا ومنصرف وحان أولي حذي إلى عبادة الواحد القهار اللي واحد كهاي قهار كها عبادة دي سان أنقو أولي حذي دقح عابدو مهي وليكن هنها هذا منكم حقين إيه ومن عمي أديرك حقي سما يكون وحي هاني wax alla wixii idin kasoo fulay idin kasoo fulay adinka iyo adeerkayba anuu kulli kama tagay diintaas fama kana min ammihi adeerki xaqiisa ma ahan illa an jaradahu wuxuu kala tagay oo ka qaatay min kulli ma aadahu wax alla wuxuu siiyoon wa qadaa anhu wuxuu ka gooyay rifdahu buu ka gooyay yaani cadiyadiisa iyo siismadiisa wa xaramahu wuxuu ka hoojiyay min jadwaahu جود كيسي يعني جود كيسي وهالدقيق دي سوى وروح وجود دقيقة حولها وسيني محل ويل كيسي وهاويل كلام أدمي ذكوا هذا النظام وهي عرضن بكلتي يكهج ولم يترك له أجمته غير بجادين هل جاء بس أيه أجمته يستر به جسده وجرك أكو أستر هل مرة كلي وجرك أكو أسترته كلي أجمته مال الفتاة ويل كي واتجي المزنيو مهاجرا حاله بدينه دين تيساسه ولا هجر إلى الله ورسوله مخلفا حاليا متكتغي وراءه قداشيسا مغانية الطفولة يعني دلني يرني ماذا إلمن ماذا يعني مكانه أسكن كذي ماشي وكل شيء ومراتع السباء يعني السباء ومراتع السباء يعني إلمن ماذا مكانه عيار تذي ماشي وكسو كريه مركو يرى وكل شيء وكل عيار جريه وكسو برباري أيو قداشيسا كتغي وطن كاقو أتفارق ذا موتاي وحفظ ضدمها حالا وطن عصبه تكتوه أقولين له ذا لقب سن كريم بقى يعني وحدو عشقين يسار دول كأدبرتي وهودي سيء وحي سيء دت كيسة وحول بعد برد غربه إن عاد قابشوا ما لا عاد دنا كأقولين دلنا كأقولين هو قريب نما عاد كوجي ليس إلا مدة ووحدك نفتك وأذك مركز وحكاية تجي مغاني الطفولة يعني المن مادي آيه مكانه أسكن كذي ومغناها وحاليا ماشى لقصة نادو ولا دقه آيه مغنا يعني يوم مرات عصبة المني ماذا يعني مرت على لقى ما لا دقيب على لقى يعني وماشي الغصة كرية وكل عيار جريوي يا معرضا حاله يميت كجستي عما في يد عمي أديرك جعنتي سويه كجري أو من الثراء يا يوم النعمة يا وح الله وحي هنتي يا مال يا النعمة أديرك جعنتي سكجري يا وصي وكل النعمة سنا ويلكي سووها وحي أدم بوي سكجس راغبا حاله يهيم طلبه فيما عند الله إلهي أكتس وحي هذا من الأجر والمثوبة أجر ثوابه وجعل وحي قدقل يحث الخضاء تلابة إنه ددجنه يسرع صير واي نحو المدينة من الذين حق هذا واي جهده تحدوه حال يعني ددجنه ستسرعه حال تسوقه حال كحينه إليها مدينة أشواق عشق باو كحينه باتت أهاتيه شو أشواق أسو باتت أهاتي تفريع أي تقدع مدقوني سفؤاده قلبك سفريا دالك إيه صعد كاسي جد كادير ما بدريمه إيه عشقه يعني مقالة المدينة وعشق سيئة رسولك والمرأة ذلك كلنت عليه الصلاة والسلام أيو يعني مركه وعشق سيئة مركه ما بدريمه إيه دالك فلما غدا مركه نغضي غريبا ميد أدو ومن يثريبا مقالة المدينة ميد أدو شق بجاده قو يسيبو كالجاحي وشقين بو كدقي فتزر بأحدهما ميد هوستو كحرت وزقون دي بو كدنتي وارتدى بالآخر كيكا لنغو قربصار هل قوة وين بوهاي اللبا انتو كدقي يومين ده هوستكو حرتكي كالانا قربسارت
ثم ملا وتجي إلى مسجد الرسول بوتجي صلوات الله وسلامه عليه وبات فيه مسجد كيبو اسكبري ليلة وهبين كيسي تلك أوتاس فلما بلجن الفجر فجر كي مركو افتيمي وقفه استاغي قريبا ميل ادو من باب حجرة النبي عليه الصلاة والسلام نبي يعني حجرة ديسي قول ديسي يعني قول كيسي نبي الباب كيدا ميل ادو استاغي وجعله وحو قدقا لا يترقب انو سيقايو في لهفة ايا وشوق جعال ايا ممنان اذ اجعليه طلعة الرسول رسولك سوبحي ديس على عظمي صلى الله عليه وسلم من حجرة مرءون انو كسو بحقل كس فما إن وقع بسر أرقيسك مدعين عليه النبي حتى تهللت على خديه لبدي سردما وحاكش أمي دموع الفرح فرح إلنتيسي وشعر وحوض ريمي كأن قلبه قلبي يريد إنو بدوني أن يخفز إنو بحوة من بين جنبيه أي لبدي سفر الضحوة إنو قلبي كسب بذبه أي لتحيته النبي سلام ديسي وسلام عليه واي ولما قضيت الصلاة صلاة مركي اللي قلت النبي ومركي بمحرابك وقالي ودي صلاة ودتك وجدجي ونبي حتى صنع يعني ركعة الفجر يقول يعني قولك كسو نيسان يسومها مركو صوبحة والنبي يريدك صوبحة بصلاة الله قمية بلال هروكا قمية مركو النبي بدانتي ساركو سو البابك صوبحة مرك صلاة ونبي وقالي ولما قضيت الصلاة صلاة مركي لدمي قام النبي الكريم صلى الله عليه وسلم نبي واستاغي على عادة سيد عادة وهي يتصفح أسقو في الفيرين يوجوها الناس ذاتك وجهه ذاتك ساو إيغيا بل قفك عصوه كسو زيادة يتاتك سيدة إيهيني فنظر وحو فيه إلى الفتاة ويلك دالي يردى المزنية وقال وحو يري ممن أنت يا فتاة أدو حقيت كتمت أي يعني ودنكيت أهيد أدو ممن أنت يا فتاة فانتسب له نبي وأنس بشكت ماشي وكيمد بوشاك فقال له نبي وحوير مسمك مقعا فقال وحوير عبد العزى عبد العزى ليلا فقال له نبي وحوير بل عبد الله باته عزى سنن بواسوما بالله والعزى وكيا ديركي كداريني مركا يقول مقعا بجرين عبد السلان عبد الهبل بيقدتك يقول مقعا بجرين سوما بل يعني عبد الله باته أدونك إله باته ما أنت لقبل عبد الله ثم دنا منه نبي هو أدواه وقال وحو يري انزل دق أو قريبا منا أكثر ندى سودك وكن أهو أو في جملة أضيافنا مرتدى ندى كم النقاء تتك أنا جن لجرو يا نكور قبنا مرتدى ندى كقدر مو يعني كم النقاء ساسو النبي كوي فصار الناس ودتك وحياة هذا منذ ذلك اليوم اللي قصوا باللابو ينادونه كو أدواه عبد الله ولقبه صحابته أصحابته بل لكن وحيقولنا نيسن الكرام ونكسنين أي بذل بجادين ذل بجادين بالو بحي بعد أن رأوا مركي أركان بجادين اللي بدي سقوا واي هل كي قوا ويناي هوستو وقبيب والله بكر ديقوا مركاس ومنه هوستو كوحرتي منه كربو يعني وقرب سارتي سوما مركاس اللو بحي ذل بجادين أي مثل الله والله قوا صاحبك ووقفوا يعني أي على قصته أي بعد أن رأوا مركي أركان بجاديه اللي بدي سقوا أركان أو وقفوا أي أجادين وعلى قصتي قصديس مركي قصديس يبقى الله ورصدين كانوا حالديس يردموا مركي وقوا ورمي ماشي وكي يمدي ياسي أديركي واحد لحم رأيه يعني وحو أحواشي يعني إسلاني مدن والله صوم رأيه مركي أحواشي اللي قادوا الله ورصدين أيو مركي اللي أجادي أي وحي أبحي أصحابتي ذي البجادين كي اللي بدأ قوا صاحبك فعرف في تاريخي تاريخ ده وحلوية قاني أكثر ما يعني أكثر ما عرف وحلو يقانتان أغبدا بهذا اللقب عبد الله وحو يقانب وعير يهايو لقب كانوا ما لو يقانب ذا البجادين باللورنج لا تسألها سؤال أيها القارئ الكريم قارئ وناكسنو عن سعادة ذي البجادين ننك ذي البجادين ليلة الليبانتي سهويدين حين وقتك أصبح النغضي يعيش مدن ولانا يفيه كان في رسول الله صلى الله عليه وسلم نبي كان في كيسير رعاية ديسا وفيشاد مجالسه نبي مجالس تيسي ورنبو حاضره يكقيب قلي ويصلي خلفه قداشي سوكتو كذي وينهل وكعبيه من هديه نبي هنون كيس هدي كيسين وكعبيه ويتملى يعني يتشبع وحكرر قيا من شمائله نبي صفات كيسي ومناكسنا لقد نادت الدنيا الدنيا يا أرض واغضي أي فأسمى أذنيه لبدي سرقود بكدار صدي عن سماع أصواته إنه صوت كذا مغلو وأقبل على الآخرة آخره قابل يطلبها سوى ضلبي من كل سبيل وتكست أمريه حيال برواقدي وكجري يا ذيركي يا نعمدي ويعني كده حجري أيو يعني كسر دقاقي وما كان سوى هالقو أكليه وطايو كسر دقاق آخره كدار تيوى لقد طلبها آخر ضلبي إن كان ذل بجادين لقد طلبها آخر ضلبي بدعاء دعو الذي دعا ذا سو كان وهذا يجأر به متكو دواقو في خشية عبسية وخشوع
حتى سماه الصحابة أصحابته إلى يكون مجابان الأواه متك إلهي النقشة بنا أواه بالأورنجري يعني ما هي اللي نقشة دي ساب نديو يعني أوه يعني خوفا من الله عبسيده وإلهي كعبسنا يو أوه يعني أو أتوجع صماه يعني يعني من كثرة الخوف قفك عبسيده درت هذا يعني لا دواقة يا لأواه وطلبها وضلبي آخر أيو ضلبي بالقرآن وكو ضلبي فكان وحو الله يفتأ مدان كن نوغيني يا يعطر إنو أدقيني بسداء آياته قرآن كآياته سا يعني ريح ذي أدقوني البينات وعد عدا أرجاء مسجد رسول الله صلى الله عليه وسلم نبقى مساجد كيسي مساجد كان إنعيه سا يعني إلهي آيات كيسا أما قرآن كآيات كيسا أدقو ذا أيو يعني كو أدقيني يا مساجد كان إنعيه سا يعني ملكستو كو أقرن ياو قرآن كأغرز كيسا كما زولي ملكستو أفديو فكان يعني وطلبها وطلبي وآخر بالجهاد بهذا كطلبي جهادنا وكطلبي فكان وحيه لا تفوت مذا نكتجين غزوة دولان غزاها رسول الله ودولي صلى الله عليه وسلم دولان كستون نبي وأبحي ولي كما هبسامن وفي غزوة تبوكا غزوة تبوكا سأل ذو البجادين وحوس آشي الرسول النبي وحوس آشي الرسول كصلوات الله وسلامه عليه أن يدعو له بشهادة شهادة ودعي غزوذا إن أنكو شهيد رسولك إلهي وإلهي شهادة يقول إرزاقه إلهي إبري بوير فدعا له النبي وحقود دعيه بأن يعصم دمه ديقي سإنه إلهي كإلالي من صيوف الكفار قال هذا سفاد ديقاقا قال هذا سفتو الله كإلالي هذا النبي بوير فقال له وحقود النبي وحقود بأبي أنت وأمي هو يدى يا أبا الله كفرت يا رسول الله ما هذا أردت ساسمان الدنين يعني ساسمان الدنين إن شهادة له قال هذا قعمت وضع أنكو دنتو يعني فقال له وحوي النبي عليه الصلاة والسلام نبي قال الدواب اللي يسمى كأنه ندقال كود منين لكن شهادة أجل كيدي وهلين لكن دقال كوسا كود منين فقال له عليه الصلاة والسلام نبي وحوي إذا خرجت هداد بحضه غازيا حالتي في سبيل الله هذا يعني إلهي وددي سكدو لي وفمرلت أدحن ستوف متآدمت فأنت شهيد بات هذا جهاد أسعد هداد انت أدحن ستساكد مت شهيد بات وإذا جمحت بك دابتك دابت هذا هذا يكون عررته أو فسقطت أطلع هذا فقتلت اللي قد لساعات كل ما تفانت شهيد بات لم يمضي مسوى ورقن على هذا الحديث هذا الكامركم نبي وشيغة غير يوم وليلة هل مال يهبين وباكسوا ورقن حتى حم الفتى ننكي دلن يرد هاقن دع لغطوري بركيو المزني ومات وونر انت حنوهم بقود انت لقد مات وورد انت مهاجرا إلى الله أسقو إلهي درتي أهاجري مجاهدا في سبيل الله إلهي وددي سنكو جهاديو بعيدا عن الأهل والعشير أهل عشيرنا كفق غريبا عن الوطن والدار غريب كأهو يعني كفق هذي وطن كيسي يقولي يعني دولكي وكورة شواه فعوضه الله إلهي باوحو وبدلي عن ذلك كله وحاصدا خير العوض يعني بدل كخير بدن با إلهي وبدلي فلقد خض له الصحابة فلقد خض ويقضين له أسقى أصحابته أصحابتي الكرام وناسنيد قبره قبر جيسي بسواعدهم قعمه هذا أيه كقضين الطاهرة وناسنا صحابة الرسول الله بقبر جيسي قضي قعمه هذا كقضي ونزل في قبره قبر جيسي وحاق لي الرسول الكريم صلى الله عليه وسلم بنفسه مركي إيل كالدي جينا رسول كاق لي قبر جيسي قلي آية وسواه له بيديه لبدي سقعمود ايو النبي اوغسب مركي يعني ايلكي بو خار خاريو مركا سو غعنتيسا اوغسم يعني سواه بيديه اشرفتين ولقد دلاه وحا سو خمباريو قبرك سا الى القبر قبرك وحا سا اوغ سو رارعيه او سو غلي اشيخاني لبدي شيخو واوين ابو بكر اي وعمر حيث قال لهم الرسول رسولك مركو ويري صلوات الله وسلامه عليه قربا سو دويه الي حقي اخاكما ولكن ولكن ايسو ديبا مركو النبي يرنتو قبرك غلى يا لودي إني أصحابته وفضى بنيت باق عن تكو قاد واسيل عمر يس أبو بكر باقبتيه أي فأنزله إليه مركز هوس أولد دجين فتناوله منهم مع النبي جايا كقاضي وأسكنه في لحده إل كيس أيور دجين النبي جايا إل كدجين وكان عبد الله بن مسعود وحوها واقفا متاجا ماشى جوبجوكا يشد ذلك كله أرنت أصدم بأركي نكاز واحد درجة إلهي أسيه فقال وحير عبد الله بن مسعود ليتني صليت ذي ذي كنت محن وهم وصاحب هذه الحفرة قد كان لينك اللي قلنا يا رجع محن النقوي والله بان كل أرثي وديت وحن جعلان لها لو كنت مكانه لينك ماشي سئن هذا الله يدقه
ماشى أسجى للسيحي إن أنا نقدر نقول إنك الله دقيه ولقد أسلمت قبله أسجى هرتين عن إسلامه بخمسة عشرة سنة سنة تون سنة أسجى عن كهري وأنت أسجى وإسلام نبي ذكر كهري عبد الله بن مسعود بقى كهري إسلام نبي ذكر كهري سما مرك هري أنت عن إسلام نبي ذكر كهري أنت يعني سنة تون كسنة إن أنا أسجى كإسلام نبي هري أنا وانجعله ماشى ما أنت أسجى الله دقيه إن أنا إنك الله دقيه أنا إن أنا نقدر أذبح نجعله هابور عبد الله بن مسعود آية رضي الله عنه لما أنت أذبح الله كرر للنقض